بہت بشکا ہے۔ ڈیرہ غازی خان، یارو کھوسہ، موضع جیانی دے نال جنہاں اڄ فیصلہ تھئے، جیانی برادری دے آپس وچ جھڳڑا ہئی۔ یعقوب لادی تے عثمان ڈھورے دا۔ اے مسجد ہے، پیر شیخی صوب دے نال فیصلہ تھئے۔ والے سے آکھے وٹا ہی نہ دے، تاں اللہ تعالیٰ ایرے ٹکرا دے گئے، بڑے بشکا دے نے، آئیں سبر رہے، بڑے گرا گئے نے۔ بالکل، بالکل۔ مین چیز ہے چھیڑو۔ مین چیز۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ۔ ہک تاں ݙیہاڑ دی وچ میں لیٹ تھی وینداں، جو میݙا کنسٹرکشن دا کم تھیندا پئے۔ تہاکوں پتہ ہے کہ میں ݙسا وی ہے دوستاں کوں۔ اے جیڑھی جاہ تے اڄ ویڈیو بݨیندا پیاں تہاݙے واسطے میں، اے پچھوں تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے میرے سٹوڈیو دے ٻاہر آلا حصہ ہے، جتھاں میں گرمیاں چ ہݨ ویڈیو اڳاں تے تہاݙے واسطے بݨیساں۔ تو دوستو، اڄ ہک نہایت ہی خوشی دی خبر ہے کہ ݙو گروپ جیڑھے بڑے عرصے توں ہک ٻئے دے مخالف آندے پئن، انہاں دی آپس دے وچ صلح تھی ڳئی ہے۔ یعقوب لادی، موسیٰ لادی تے عثمان ڈھورے ہوݨاں دی آپس دے وچ جیڑھی انہاں دی دشمنی ہے، رشتہ دار وی ہن، تے انہاں دی آپس دے وچ صلح تھی ڳئی ہے۔ دوستو، اڳے انہاں دے ٻہوں نقصان تھی چکن۔ تہاکوں پتہ ہوسی کہ 2022 دے وچ یعقوب لادی جرائم توں توبہ تائب تھی ڳیا ہئی۔ موسیٰ لادی، اے سارے انہاں اپݨے علاقے دے وچ اعلان ہی کیتا ہئی کہ اڄ توں بعد انہاں جیڑھے ٻئے اس علاقے دے وچ ودن ڈاکے مریندے، بھتہ منگدے، بھی انہاں کوں بھتہ نہیں ݙیوݨا۔ تے اے وی انہاں اعلان کیتا ہئی کہ اڄ توں بعد اساں جرائم دی دنیا توں توبہ تائب ہیں۔ اور اے حقیقت ہے کہ اتنا عرصہ تھی ڳئے، واقعی او جرائم توں توبہ تائب ہن۔ انہاں ولا جرم نہیں کیتا۔ اچھی ڳالھ ہے، علاقے آلاں کوں وی تحفظ دا احساس تھیندا ہے۔ کئی لوگ جیڑھے پہلے نقل مکانی کر ڳئے ہن، او وی واپس آوݨ لڳ ڳئے ہن کہ یار ہݨ کجھ علاقے دے وچ امن تے سکون آ ڳئے۔ عثمان ڈھورے نال تہاکوں آپ کوں پتہ انہاں دی دشمنی چلدی ودی ہئی۔ علاقے دے معززین جیڑھے ہیں، او وچ پے کے تے انہاں صلح کرا ݙتی ہے۔ ٻہوں اچھی ڳالھ ہے، صلح ہووݨی وی چاہیدی ہے۔ تے باقی ہک بڑا افسوس لڳا ہے میکوں کہ اے جیڑھا مریڑی تے بھوکی خاندان دا جیڑھا آپس دے وچ تنازعہ چلدا ودا ہے۔ تنازعہ تاں چلدا پئے مریڑی دا خاندان دا تے بھوکی خاندان دا، جیندے وچ مریڑی خاندان دا ٻہوں زیادہ نقصان تھئے۔ ہݨ بھوکی برادری جیڑھا ایہو کرائے، ایف I R کرائی ہے، ہک 70، 75 سال دا بزرگ خیر محمد لشاری دے اتے، اے قابل مذمت ہے۔ او کونسلر وی رہن، ممبر وی رہن، یار او کہیں دے گھر تے ونڄ کے فائرنگ نہیں کر سڳدے۔ ایہو جیہاں جیڑھیاں جھوٹیاں ایف I R ہوندیاں نا دوستو، اے اڳاں ٻہوں زیادہ نقصان کریندیاں، ٻہوں زیادہ نقصان کریندیاں۔ ہݨ جیڑھے جنہاں دے بزرگ دے اتے اے جھوٹی ایف I R تھئی ہے، کے خیال ہے بھئی او جیڑھی نوجوان نسل ہے، بھئی او اس چیز کوں برداشت کریسی کہ ساݙے بزرگ دے اتے جھوٹی ایف I R تھی ڳئی ہے۔ تاں سوچݨا چاہیدا یار کہ اے جھوٹیاں ایف آئی آراں وی ہݨ نہیں ہووݨیاں چاہیدیاں، اے ختم ہووݨیاں چاہیدیاں۔ اے کوئی کہیں مسئلے دا حل کونی۔ مسئلے دا حل اے مل کے، ٻہہ کے، ہک ٻئے دے نال ڳالھ بات کرن۔ اے کوئی طریقہ نہیں کہ کہیں دے اتے جھوٹیاں ایف آئی آریاں کراوݨیاں۔ ایف آئی آراں نال وت مسائل اڳاں ودھدن۔ تے اساں معززین علاقہ کوں آکھسوں کہ ماشاءاللہ ہݨ دیرہ غازی خان جیڑھا ہے نا، اے ہݨ اسے مہینے ݙو دے وچ ݙیکھو کتنیاں صلح تھئین۔ اساں انہاں کوں، بزرگاں کوں آکھسوں، اس علاقے دے چٹ پوش جیڑھے لوگ ہن، سردار لوگ ہن، وݙیرے لوگ ہن، ایم پی اے، ایم این اے، تاں او انہاں خانداناں دے وی آپس دے وچ صلح کرا ݙیون۔ اے ہک مریڑی تے بھوکی خاندان دی اے جیڑھی دشمنی چلدی پئی ہے، اس دے وچ ٻہوں نقصان تھی چکے ہن۔ اگر ایں سلسلے کوں اتھاں روکا نہ ڳیا تاں مزید اڳاں نقصان تھیوݨے۔ ایکوں سلسلے کوں اتھائیں رکݨا چاہیدا ہے۔ اور اس دشمنی دی وجہ دے کول یقین کرو کتنے لوگ اس دنیا توں چلے ڳئے ہن، کتنے سوہݨے سوہݨے جوان چلے ڳئے ہن۔ اور انہاں دی دشمنی دی وجہ کول پورا ضلع ڈی جی خان اپسیٹ ہے۔ کوئی کہیں دا تعلق واسطے والا، کہیں کوئی رشتہ داری ہے، کجھ کیویں ہے، کجھ کیویں ہے، سنگت ہے۔ اس وجہ کول پورا علاقہ بڑا ڈسٹرب ہے۔ اللہ پاک انہاں کوں حق سمجھاوے، اللہ پاک انہاں کوں ہدایت دے رستے تے چلاوے۔ اساں تاں صرف ایہا دعا منگ سڳدے ہیں دوستو کہ اللہ پاک جیڑھے اس دشمنی دے وچ جیڑھے اس دنیا توں چلے ڳئے، اللہ پاک انہاں کوں جوار رحمت دی جگہ ݙیوے۔ اللہ پاک انہاں دے کبیرہ صغیرہ گناہ معاف فرماوے۔ تے اللہ پاک ہر مسلمان کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ تے اللہ پاک کول دعا منگدے ہیں کہ انہاں کوں کوئی صلح والے پاسے جیڑھا نا اللہ پاک گھن ونڄے تے اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے۔ جی دوستو، اے اڄ دی ویڈیو ہے جیڑھی میں تہاݙے نال شیئر کیتی ہے۔ تے کل وت انشاءاللہ ملسوں کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔